عسلامتكم، مرحبا بكم. دونك نقدم لكم روحي. اسمي عبد الفتاح العجامي، متخرج من كلية العلوم بالماجستير فاكسيونس ماستير. دونك عملت الشان هذه اللي هي لاجيمي سيونس فيو الاوضاع اللي نعيشوا فيها وفيو السيتياسيون اللي نحن فيها توا، ونعرفوا مليح اللي جماعة الباك متقلقين ستريسي على اعصابهم. دونك هذه مبادرة مني باش نحاول التلامذة تاع الباك باش يكملوا البروغرام تاعهم، باش يزيدوا يقعدوا في ديارهم يقراو. دونك نحن معاهم نعاونهم بقدر المستطاع بطبيعة الحال. اسبيرون كو يطوف الأزمة دي على سلم، وبكلنا مجندين لبعضنا، وبكلنا نعاونوا بعضنا، وبكلنا واقفين لبعضنا، وتحيا وتعيش تونس. دونك فوالا. دونك الشابيتر اللي باش نقراوه اليوم البيل الكترو شيميك. دونك معروف برشا الشابيتر هذا بيل الكترو شيميك. دونك يعني premièrement étude de la pile Daniel et de type Daniel. فما ce qu'on appelle pile électrochimique ولا pile de Daniel ou pile de type Daniel. شنو الفرق بيناتهم؟ دونك أول حاجة عطينا نعرفوا définition d'une pile. Une pile électrochimique est un dispositif capable de débiter un courant électrique grâce à une réaction chimique. Donc voilà, le pile électrochimique est un dispositif capable de débiter un courant électrique grâce à une réaction chimique. يعني انت كيف تشوف البيل اللي عندنا لهنا نحن اللي ناخذوها، دونك نحاول نلقى شي بيل. دونك ما نعرفش كان جات قدامي بعتلي. دونك البيل اللي نعرفوها نحن لهنا فوالا حاجه كيما هكا. دونك البيل اللي نعرفوها نحن لهنا البيل هذه هي شنو هي اون فان كونت رياكسيون شيميك في وسط البيل هي تعطينا كورون الكتريك، تعطينا كورون الكتريك. دونك فوالا حاجه كيما هكا. البيل اللي موجوده هذيك فما رياكسيون شيميك الداخل باش يعطينا ان كورون الكتريك. فوالا. دونك توا باش نقراو البيل دو دانيال. فما البيل دانيال والبيل دو تيب دانيال. خلينا في البيل دو دانيال. البيل دانيال est une pile ولا est la pile électrochimique. donc le pile de Daniel est une pile électrochimique. شنو هو السبيسيفيك نتاعها؟ كي مي اون جو دو كوبل ريدوكس U de plus U et ZN de plus ZN. يعني ما نجمو نقولوا على بيل دو دانيال الا معنا دو كوبل ريدوكس. دو كوبل ريدوكس اللي هو شكون؟ اللي هو سي U de plus U و ZN de plus ZN. وقتها نجمو نحكيو على بيل دو دانيال. دونك اذا كان ما عندناش لو دو كوبل هذوما اللي هو سي U de plus U و ZN de plus ZN، شو نجمو نعملو؟ نجمو نستنتجو زاد بيل ونجمو نخدمو بيل. اما ما تسماش بيل دو دانيال، تتسمى بيل دو تيب دانيال. دونك نجمو نقولو على بيل دو دانيال الا معنا لو دو couple redox اللي قلنا عليهم. دونك سي U de plus U ZN de plus ZN اللي هم تاع الكويفر 5. Très bien. Donc, une pile de type Daniel, lorsqu'elle met en jeu deux couples métalliques du type M1, N plus M1 et M2, M plus M2. Donc voilà, هذا اللي قلنا عليه دو تيب دانيال. يعني يحب يقول انه تستخدم دو كوبل ريدوكس، اما ماهمش كيما لو كوبل نتاع سي U de plus U ZN de plus ZN معناتها les autres couples. Donc هنا باش نشوفوا الريبريزونطاسيون دو بيل دانيال. الريبريزونطاسيون كيفاش تكون؟ لهنا عندك الكومبارتمون دو كويفر موجوده في السوليسيون كونتينون لي ايون سي U de plus de concentration c'est 1 mol moins 1. والهني على الجوش وعلى الدغوات الكومبارتمون ZN موجوده في السوليسيون كونتينون لي ايون ZN de plus de concentration c'est 2 mol litre moins 1. ما بين الدغوات والجوش فما سكون ابل بون دو سالان. البون دو سالان عباره هكا باش يعمل لنا فيرميتور دو سيركوي. انتم قريتوا الكتريك وتعرفوا اللي اي سيركوي الكتريك ما هي اي سيركوي اوفير الكتريك ما تنجمش تكون تخدم. دونك اذا كان عندنا هنا عباره هذه كومبوزونت اذا كان ما فماش، اذا كان السيركوي ماهيش فيرمي دونك ما نجموش نقولوا ماهيش تخدم. دونك هنا بون دو سالان شنو يعمل فيرميتور دو سيركوي ou une neutralisation de solutions. نزيدو نحكيو عليها بعد بشويه اكثر في الديتاي. دونك هنا
شو نجمو نشوفو اخر دونك فوالا السامبول دو لا بيل السامبول دو لا بيل اللي هي عباره باش نقراو باش نغزرو البريزونطاسيون وعباره باش نكتبو من اليسار لليمين دونك سي او وبعد سي او دو بلس اونتر بارونتيز الكونسونطراسيون تاعها وبعد زد ان دو بلس الكونسونطراسيون تاعها زد ان دونك فوالا السامبول دو لا بيل سي او دو بلس الكونسونطراسيون تاعها سي 1 مول لتر موان 1 زد ان دو بلس الكونسونطراسيون تاعها سي 2 مول litre moins 1 Zn. L'équation de la réaction chimique associée à cette pile de Daniel, liée sur U plus Zn plus, c'est une réaction partielle, avec une chauffe flèche de double sens, c'est une réaction partielle. Donc, partie sur U de plus, sur U de plus Zn. كانت لاحظوا معايا لهنا شو اذا كان ناخذوا سونس ونعملوا ديسكسيون اذا كان ناخذوا سونس هذا سونس ديريكت يسمى شوفوا كيفاش السيو كانت اليتا سوليد ولا اليتا ايونيك ميم حتى كاتيون وخاسر 2 الكترون كاتيون خاسر 2 الكترون كيك ولا بينما زد ان دو بلس كانت اليتا ايونيك خاسره 2 الكترون جات لهنا ولات اليتا سوليد دونك au cours de cette réaction Cu a perdu 2 électrons et au cours de cette réaction Zn de plus a gagné 2 électrons c'est-à-dire que les 2 électrons perdus par le cuivre gagné par Zn de plus يعني في الحاله هذه انتم تعرفوا اللي يخسر كي بيرد les électrons نتاعو يتسمى réducteur وكي غاني les électrons يتسمى oxydant دونك كي نحبوا لهنا اذا كان ناخذ ديسكسيون هذا في سونس ديريكت دونك كي نحبوا دونك هذا سي يو اللي الريدكتور وزد ان دو بلس هو لوكسيدون في السونس هذا العكس يولي هذه اوكسيدون وهذا ريدكتور خاطر سي يو دو بلس كانت اليتا ايونيك كاتيون ميم ولات لهنا اليتا سوليد دونك au cours de cette au cours le sens inverse a gagné des électrons donc celui de plus par oxydant pour le Zn ou Zl كانت اليتا سوليد ولا اليتا ionique grâce à des électrons donc a perdu des électrons donc c'est un réducteur ممتاز donc présentation d'un exemple de pile de type Daniel كما شفنا البريزونطاسيون de pile Daniel يعني باش نشوفوا présentation d'une pile de type Daniel يعني لهنا عندنا compartiment M1 une solution contenant l'ion M1 N+, de concentration c'est 1 mol litre moins 1, et une autre à droite, une autre solution où M2 est mangé de fausse solution contenant l'ion M2 N+, de concentration c'est 2 mol litre moins 1. Donc, بطبيعة الحال والبون de Sarlat باش يعمل fermeture de circuit. Symbole de cette pile اللي هي شنو عبارة باش نقرا de gauche à droite. Donc M1 le M1 N+, entre parenthèses, concentration تاعها c'est 1 mol litre moins 1 puis M2 باش عبارة باش نكون هكا نجي لهنا ونتعدى لهنا نجي لهنا M2 N+ c'est 2 mol litre moins 1 et finalement M2. Voilà, donc l'équation de la réaction chimique associée à cette pile de type Daniel هي شكوني هي M plus M2N+, en équilibre sur une réaction partielle, voilà, M1 plus M plus M2. Donc, نفس البرانسيب اللي حكينا فيه لهنا في l'équation هذه هو بيدو لهنا. Donc, M1 كان à l'état solide ولا à l'état ionique a perdu N électrons, ça dépend pas باش لهنا حطينا en général N. وال M2N+ كانت ناقصة les électrons يعني كانت كاتيون qui جات لهنا au cours de cette réaction a gagné les N, le nombre de N électrons échangés entre M1 et M2, donc M1 est un réducteur, M2 N+ est un oxydant. Donc نرجعوا نلبس الكاسك. Donc voilà نرجعوا قلنا نلبس الكاسك سامحوني voilà. Donc لهني باش نحكيو على حاجة أخرى sixième point اللي هي ce qu'on appelle force électromotrice. La force électromotrice FEM d'une pile inantée E. Donc, la force électromotrice est la différence du potentiel entre le compartiment droit et le compartiment gauche de la pile. En circuit ouvert, bien sûr, est exprimé en vol. يعني لهنا إذا كان نحنا ناخذ par exemple قلنا البيل هذيا هي الفورس الكتروموتريس شنو؟ الفورس الكتروموتريس هي نقيسو بالفولتمتر بيان سور يبدا عندنا برونشمون اون فولتمتر
Voilà, donc là, le branchement en voltmètre en parallèle. La valeur, elle est activée dans le voltmètre et la force électromotrice. Mais à condition que une pile est en circuit ouvert. Mais je te brancher deux autres composantes électriques qui mènent lampe, qui mènent le circuit linéaire. Donc, je t'ai la force électromotrice d'une pile, il suffit de brancher un voltmètre en parallèle avec la pile et qui est force électromotrice. Très bien. Donc, donc voilà. La force électromotrice E d'une pile est mesurée. Donc, après que ça, la formule mathématiquement parlant. La force électromotrice est le potentiel de compartiment droit moins potentiel de compartiment gauche. Donc voilà, potentiel de compartiment droit. Vous avez le potentiel du compartiment gauche. La force électromotrice d'une pile est mesurée à l'aide d'un voltmètre branché au port de la pile en circuit ouvert. J'ai dit bien en circuit ouvert. Donc, le septième point, la réaction. La réaction اللي تصير في البيل هي M1 plus M2 M+. C'est une réaction partielle avec M1, M+, et M2. كان نلاحظوا لهنا ديما الديسكسيون اللي قلناها بكري. Donc voilà. لهنا ce qu'on appelle ce qu'on appelle fonction de concentration ou constant d'équilibre. Chez une fonction de concentration fonction de concentration d'après la loi d'action des masses. هي ناخذ انا le produit concentration de produit نضربهم على بعضهم ومن بعد نقسمهم على concentration du réactif نضربهم في بعضهم. كنشوفوا لهنا مليح الفونكسيون دو كونسونطراسيون تبع لا كونسونطراسيون دو M1 N+ كونسونطراسيون دو M2 N+. يقول قايل يا اخي M2 وينهم كونسونطراسيون دو M2 وينهم شبيهم مش فيغوري لهنا وكونسونطراسيون دو M1 وينهم شبيهم مش فيغوري. ناخذ كل الاخر اللي هو نوار هنا باش نكتب par exemple نكتب في لغه اخرى وين نجم نقولوا لي لي فونكسيون دو كونسونطراسيون كما هكا نورمالمون باش تكون كونسونطراسيون دو M1 N+ fois la concentration de M2, voilà, sur, voilà, chauffer, voilà, M1, 1+, sur la concentration de M1 fois la concentration de M2, 1+. Donc, il y a une fonction de concentration est égale à la concentration à droite fois la concentration à droite sur la concentration à gauche sur la concentration à gauche. Je vais vous dire d'après la fonction de concentration, d'après la loi d'action des masses, on peut la concentration de l'eau n'est figurée. L'eau est un solvant. À l'exception de réaction de distillation. الرياكسيون الوحيده اللي نحطوا فيها فيغوري الكونسونطراسيون دو لو اللي هو الكونسونطراسيون دو لو اللي هو ليستيريفيكاسيون اللي بريمون يعني كيبدا عندي لو فوسط رياكسيون ما هيش الكونسونطراسيون نتاعهم ما هيش فيغوري ما نكتبوهاش لهني في الفونكسيون دو كونسونطراسيون كان شغلهم عندك réaction de stérification. هذه بريمون. سيكوندو زاد كانوا تفكروا ان لي كور على l'état solide ماهمش فيغوري في الفونكسيون دو كونسونطراسيون كيكول. دونك نلاحظوا مليح هني M2 على l'état solide والان M1 على l'état solide. معناتها نعرفوا مليح ان في d'après la loi d'action des masses في الفونكسيون دو كونسونطراسيون l'eau n'est pas figurée à l'exception de réaction de stérification et le corps à l'état solide ماهمش فيغوري زاد. يعني حاب يقول ان M2 ما هيش على l'état solide ما هيش فيغوري ما تنجمش تكون هنا ما تنجمش تكون في l'expression de fonction de concentration والان 1 زاد على l'état solide. Donc finalement شنو اللي قالنا الفونكسيون de concentration في الحاله هذه هي concentration de M1 N+ sur concentration de M2 N+. Donc une constante d'équilibre هي نفس l'expression de fonction de concentration mais à l'équilibre شو معناتها l'équilibre à la fin de la réaction وقت الرياكسيون ما عادش تنجم تنتج حتى شيء ولا ما عادش تنجم تتفاعل ما عادش تنجم نتفاعلوا مع بعض. Donc à l'état d'équilibre à la fin de la réaction. Donc une concentration de M1 N+ à l'équilibre sur concentration de M2 N+ à l'équilibre. خارق العاده. دونك هذه البارتي الاولى بطبيعه الحال عندنا لهنا في الكور نتاعنا عندنا 3 بارتي حبيت نقسمهم على 3 بارتي. البارتي الاولى دونك البارتي الثانيه والثالثه باش نعملوهم توا تلقاوهم